إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. تقبل الله. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ധാരാളം ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ പറഞ്ഞുകൊണ്ട് ഭർത്താക്കന്മാരുടെ രോഗങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ, അവരുടെ രോഗങ്ങൾ മാറാൻ, മക്കളുടെ രോഗങ്ങൾ മാറാൻ, കടങ്ങൾ വീട്ടിൽ കിട്ടാൻ, അങ്ങനെ മറ്റു പല ആവശ്യങ്ങളും പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു തആല അവരുടെയൊക്കെ ആവശ്യങ്ങൾ അല്ലാഹു പൂർത്തീകരിച്ചു കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടവരുടെ പാപങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഏതെല്ലാം നാടുകളിലിരുന്ന്, ലോകത്തിന്റെ ഏതെല്ലാം കോണുകളിലിരുന്ന് ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് ശ്രവിക്കുന്നുണ്ടോ, ആ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നുണ്ടോ, ഈ ദിക്റുകൾ ചൊല്ലുന്നുണ്ടോ, ഈ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്നുണ്ടോ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ആമീൻ പറയുന്നുണ്ടോ, അല്ലാഹുവേ, അവരുടെ എല്ലാം ഹലാലായ മുറാദുകളെ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവരുടെ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുരിതങ്ങളും ക്ലേശങ്ങളും ഒക്കെ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പലരും രോഗികളാണ് റബ്ബേ. മജ്ലിസിലുള്ളവരും അതുപോലെ അവരുടെ കുടുംബത്തിൽപ്പെട്ടവരും അവരുടെ ബന്ധുമിത്രാദികളും അവരുടെ ഭർത്താക്കന്മാർ, അവരുടെ ഭാര്യമാർ, അവരുടെ സന്താനങ്ങൾ, അല്ലാഹുവേ, സഹോദരി സഹോദരന്മാർ, പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾക്ക് പൂർണ്ണമായ ശമനം കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നീയാണ് രോഗം തരുന്നവൻ, നീ തന്നെയാണ് രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകുന്നവൻ. നീ വിചാരിക്കാതെ കോടിക്കണക്കിന് രൂപകൾ ആ ഹോസ്പിറ്റലുകളിൽ കൊടുത്തു ചെലവഴിച്ചാലും തമ്പുരാനെ, നിന്റെ തീരുമാനമില്ലെങ്കിൽ ആ രോഗത്തിന് ശമനം ലഭിക്കുകയില്ല. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ചെറുതും വലുതുമായ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. പൂർണ്ണാരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാ. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. കടങ്ങളുള്ളവരുണ്ട്, കടങ്ങൾ വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, സ്വലീഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വീടില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, അനുയോജ്യമായ ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്തവർ വിദേശത്തും സ്വദേശത്തുമുണ്ട് റബ്ബേ. അവരുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. ജീവിതത്തിലുള്ള വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. മാനസിക, ശാരീരിക, സാമ്പത്തിക പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. ഖൈറുകൾ നൽകണേ അല്ലാ. ബറക്കത്തുകൾ നൽകണേ അല്ലാ. നിഅമത്തുകൾ വർദ്ധിപ്പിച്ച് അന്ന് സ്ഥിരപ്പെടുത്തി തരണേ അല്ലാ. നിന്റെ അനുഗ്രഹങ്ങളെ നിലനിർത്തി തന്നു നീ സ്ഥിരപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിക്കണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ റഹ്മാനെ ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണേ അല്ലാ.
തന്ന സന്താനങ്ങളെ നീ അല്ലാഹുവേ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ തമ്പുരാനെ പടച്ച റബ്ബേ ഞങ്ങളുടെ മക്കളെ നീ വഴിപഴപ്പിക്കല്ല അല്ലാ. പഠിക്കുന്ന മക്കളുണ്ട് റബ്ബേ, ജോലിയെടുക്കുന്ന മക്കളുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ എല്ലാത്തിലും ബറക്കത്ത് കൊടുക്കണേ, അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ, സ്ഥിരത കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ എല്ലാ ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ഗർഭിണികളായ സഹോദരിമാരുണ്ടവർക്ക് സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ. പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. സുഖപ്രസവം കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ റഹ്മാനെ എല്ലാവിധേനയും ഞങ്ങൾക്ക് ധാരാളം ഖൈറിന്റെ ബാബുകൾ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങളുടെ കവാടങ്ങൾ ഞങ്ങൾക്ക് മലർക്കെ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.